سلام زخبركم أبرحون قربان كينكم مدباتي تكتاتلو زلهم أحوات أعب زلهم مو تبوكتلو تسفان دا قبركو نلو مدما دحرنا ويحكيزي كم تلومود بحدش فيديو تماليسكم علىهو أبزي كيزي زدما ندهاي زفلت كن زحاتت كن علي كم أون نبومولوكم تتبابعوني أحوات بلبيا مسكنكم بمقصل أبزناي لومي فيديو نستفل على عينة قربت مالت نصدر قربت زيت زلو قربت كم أون حوس واسن تنقافن قربت نقول عينة قربتات أقداسي زخوانا 4 عينة ماسكتاتي حزالكم متعزلهو سقاب مورداتا كتكتاتلو ندما يعدماكم إذا دما مجمريا عينة قربتنا انتي عينة مخانو مفلات كدلينايو بو مسرد دما مس قربتنا زخيد كابز عداليو زلغو ماسك نطقمينا عينة قربتنا نخنفلط تحجزنا فيديون ابز حلفه سريحه نيره زير اخن انتلي خندما ناتا لينك اب تحت قدفلكني مجمرين بار نزيت زلو قربت تطقمنا ماسك انا خنسرح نزا نزيت زلو قربت ازيا طقامي سخونت ماسك نمسرح دما مجمريا أب صوري شحاني حدا مانكا عبي مانكا مبلعي مالتيو رقو كدليناي مسؤو دما حدا مانكا نشتي نايبون نتك أمرلا مانكا هرود كنقبرو لينا هرود بعلنا زوغتنايو صوري هرود كخونا اللو مسؤو دما حدا مانكا بابتا نايبون مانكا مالتيو نشاوي دما ناي عفون حارج كنتك أمينا كم أون فرق مانكا مع رأتينا دما نخلو بحادي أواهيدنا كندالوينا بخمزة دما كنتك أمرلاينا مالتي نايزا ماسك دقمتات دما فزاقا خيوات أنا تكالا خلالنا نتحاي زهارو مقربتون كم مهدي كنتك أمرلانا خل بتوساقي قربتنا بعمو أزبالة كتركسلنا زغيل خوينو بتدقاقامي كنتك أمرلا خلاناون قربتنا كبرها لنا نوزلو كخون تحجزنا هادا ما دما أبسومون حدا كيسة سكاب كلتا كيسة خنتك أمرلاينا مجمريا قصنا ترينا حاسبنا دما أب قربتنا لخينا أب 15 سكاب 10 دقايق كانت نحينا أبزي كل جيزة بهرياوي تحستو أب قزان الدالو مالتي ماسكتات نقصنا كنتك أمكلنا كسادنا كان رسوعيا بلنا كابز السرحنا وماسكون سقاب كسادنا لخينا نعسرت حمشته سقاب 10 دقايق هاب قربتنا كانت نحينا بدحريو بلبت زبالة ماي جيرنا حاسبناون بزحول ماي جيرنا كنلقلو لنا ويدما أبرد زلو ماي تصوري جرقي ويدما شكومانو آليخنا أبقزنا تغطط اندابلنا بكلو نبتحو إذا قباب زدما دحري نقبرو زخون عينة ماسك منافيتنا قربتنا نختصببن كعدساون زحقزنا قبابي قاتلنا دما ندور قربت زلنا نمتركاس تحقزنا كم أون مبرهن وزهبنا نقلل ماسك نريئينا نزا ماسك زيان مسرح دما مجمريا أتصبيقو زبسالة بنانا فرقي كدلينايو أبزنا حدا جيزات رايز دغمنا إنا كنسرح نعو أتصبيقنا بفركيتا جيرنا دما مجمريا كنتحنوينا دغمتات بنانا نخل عينة قربت بفلاي دما نزدارو قربت بعمو أزبالة كتركسلنا لسلسن وزلوان كخواني حقزنا بتوساقي ندقاتي مجمداد ناي قربتنا كتفعلنا يخل كمون قربتنا كيج أماددون يكالا خلالنايو بنانا نأسرنا يفتقا يخون بستفلالي مخنياتات حبرون زغير قربتنا كبرهالنا عبي تقولو الله تطبيقنا مستحنايو دما حدا مانكا رقو كمون حدا مانكا معر كانت ولينا نخلو بحادي عواها هيدنا دما كانت دالوينا دغمتات رقون معر نزدر قربت دما رقو نخل عينة قربت بصح دغمتات زحازة خوينو نزدر قربت دما نمتركاسي تأمنا نزخوانا بكتيريا كتفعلنا كابسحا كهدعلنا نون يخيليو بالتوساقي رقو نستأكب ورسحاتي خون زموتو قربت كتريلنا كحدسلنا نزغيل كوينو قربتنا كبرهالنا نوزلون تعنا زلون كخونون زحقزنايو بغليلو أبكشنانا كنرخبونا خيل بمخانون مستفعل عليه بهرياوي تحسوتات حاويسنا يخون نبينو بغليلو كنتك أملونا خيلينا نقول عينة قربتون أزيو تقاميو
ካብ ናይ ዝሓለፈ ቪድዮታት እውን ብርግኦዝ ስራሕ ዝተፈላለየ ዓይነት ማስክታት ተርኢ ቪድዮ ሰሪሐ ነይረ ዘይረኣኽን እንተለይኽን ኣብ ፕሌሊስት ኣቲኽን ክትሪኣ ትኽእላ ኢኽን መዓር እውን ንቆርበትና ብዙሕ ጥቕምታት ዝሓዘ ኮይኑ ገለ ካብ ጥቕምታቱ ድማ ንዝደርቕ ቆርበት ብዕሙቕ ዝበለ ከተርክሰልና ይኽእል ንቆርበትና ካብ ምድራቕ ዝተላዕለ ቁስሊ ይኹን ተውሳስ ከምኡውን ዝኾነ ዓይነት ባክቴርያ ከይገብር እውን ከም መምከኒ ይጠቕመና መዓር ባህርያዊ ስክራብ ኮይኑ እውን ንዝኾነ ርስሓት ይኹን ዝሞቱ ቆርበት የፅርየልና ብተወሳኺ ቆርበትና ጥዕና ዘለዎ ኮይኑ ብሩህን ወዝ ዘለዎን ክኸውን እውን ይሕግዘና ኣጠቓቕማ ናይዛ ማስክ ድማ መጀመርያ ገጽና ጥሪና ተሓፂብና ኣብ ቆርበትና ለኺና ን15 እስካብ 20 ደቂቕ ኣብ ቆርበትና ከነፅንሖ ኢና ድሕሪ 20 ደቂቕ ድማ ብለበፅ ዝበለ ማይ ጌርና ሓፂብና ብዝሑል ማይ ክንለቕልቆ ኢና ድማ ብዝኾነ ንጥቀመሉ መተርከስ ንጥቀመሉ ክሬም ወይ ድማ ዘይቲ ጌርና ቆርበትና ከነተርክሶ ኣለና ቀፂልና ድማ ንሕውስዋስ ዝኾነ ቆርበት ኣዝያ ጠቃሚት ማስክ ክንሰርሕ ኢና ንዓ ንምስራሕ ድማ መጀመርያ ኣብ ፅሩይ ሸሓኒ 1 ማንካ ርግኦ ከድልየና እዩ ምስኡ ድማ ፍርቂ ማንካ ቡንን ፍርቂ ማንካ ፀባ ፓውደርን ኒዶ ማለት እዩ እቲና ብሓደ ኣወሃሂድና ከነዳልዋ ኢና ጥቕምታት ቡን ቆርበትና ድማ ንሳሓ ዘለዎን ዝቐይሕን ቆርበት ምህድኢ ንመተርከስን መብርህን ከምኡውን ከም ስክራብ ኮይኑ ንቆርበትና መፅረይ ይጠቕመና ፀባ ፓውደር ድማ ንኩሉ ዓይነት ቆርበት ከም መፅረይን መብርህን ዝጠቕመና ኮይኑ ብዝተፈላለየ መንገዲ ዝተፈላለዩ ትሕዝቶታት ወሲኽና እውን ክንጥቀመሉ ንኽእል ኢና ጌርና ዳሊና ድማ ኣብ ፅሩይ ቆርበት ለኺና ን15 ደቂቕ ከነፅንሖ ኢና ካብ 15 እስካብ 20 ደቂቕ ኣብ ቆርበትና ፅኒሕና ድማ ብሰርክል ዓይነት ጌርና ቀስ ጌርና ማለት እዩ ብሓይሊ ዘይኮነ ሳፍኩስ ኣቢልና እንዳፋሕፋሕና ከነፅርዮ ኢና ኣፀቢቕና ምስ ኣፅረርናዮ ድማ ኣብ መወዳእታ ክሬም መተርከሲ ክንጥቀም ኣለና ንቁልጡፍ ውፅኢት ድማ 2 ግዜ ኣብ ሰሙን ክንጥቀመላ ንኽእል ኢና እዛ ማስክ እዚኣ ንኩሉ ዓይነት ቆርበት ኣገዳሲት ኮይና እውን ንምጭምዳድ ዘለዎ ቆርበት ኣዝያ ጠቃሚት ማስክ እያ ቀፂልና ድማ ነተነቃፊ ወይ ድማ ሰንስቲቭ ቆርበት ንዘለና ቀላልን ጠቃሚትን ማስክ ክንሰርሕ ኢና ነዛ ምህድኢትን መፅረይትን ቆርበት ቀላልን ጠቃሚትን ማስክ ንምስራሕ ድማ መጀመርያ 1 ማንካ ኦትስ ወይ ድማ ሾፋን ከድልየና እዩ ኣብዚ ሾፋን ከምቲ ዘለዎ ወይ ድማ ጥሒና ክንጥቀመሉ ንኽእል ኢና ኦትስ ወይ ድማ ሾፋን ንቆርበትና ድማ ብዙሕ ጥቕምታት እዩ ዘለዎ ካብ ሰሓ ይከላኸለልና ንብፀሓይ ዝሃረሞ ቆርበት ድማ ምህድኢ ንጥቀመሉ ብተወሳኺ ንምብራህን ምትርካስን ቆርበት እውን ኣዝዩ ሓጋዚ እዩ ምስ 1 ማንካ ሾፋን ድማ ፍርቂ ማንካ ፀባ ፓውደር ከምኡ ድማ ፍርቂ ማንካ ቡንን 1 ማንካ ርግኦን ጌርና ንኩሉ ብሓደ ኣወሃሂድና ከነዳልዋ ኢና ብከምዚ ኣገባብ ኣዳሊና ድማ ኣብ ፅሩይ ገጽ ን15 እስካብ 20 ደቂቕ ከነፅንሖ ኢና ድሕሪ 20 ደቂቕ ድማ ብጫፍ ኣፃብዕትና እንዳፋሕፋሕና ሰርክል ዓይነት ጌርና ኣፍኩስ ኣቢልና እንዳፋሕፋሕና ማለት እዩ ከነፅርዮ ኢና እዚኣ እውን ኣብ ሰሙን ካብ 1 እስካብ 2 ግዜ ክንጥቀመላ ንኽእል ኣዝያ ውፅኢታዊት ማስክ እያ ከምታ ቀዲመ ዝበልክዎ ድማ ዝኾነ ማስክ ከነዳልው ከለና ንገጽና ጥራይ ዘይኮነ ክሳድና እውን ምስኡ ክንለኽዮ ኣለና ሓደ ዓይነት ሕብሪ ክሕዘልና መታን ክበርሃልና ማለት እዩ ብከምዚ ድማ ኣብ መወዳእታ ናይዛ ቪድዮ በፂሕና ኣለና ጠቃሚት ክትከውን ኩሉን ክጥቀመላ ተስፋ እንዳገበርኩ ላይክ ሼር ሰብስክራይብ ኣይትረስዑ ኢኹም ኣብ ቀጻሊ ብተመሳሳሊ ንዓኹም ይጠቅም እዩ ዝበልክዎ ቪድዮ እስካብ ንራኸብ ሰላም